اصلاً ما اگر بچاراں، مئے معاشرہ توکا ما یک کشی ناکامی وجہ، دومی مردمانی اعصاب مضبوط نہ بوگ وجہ یا پر امید نہ بن، جیسا بی آپٹومسٹک اگر مردم مہ بن، آ مردم وتی منزل رسگ ء نہ رسگ ء باز وجوہات ہستن۔ یک وجوہات ایشیں کہ لہتے مردم انٹرنلی آ خود اعتماد نہ، آئی توکا مضبوطیں اعصاب نیستیں، آرا ہرچ مردمے چینج کت کراہا۔ مثال من ترا گوشی، انو ما شما درتکگیں ادا چہ یک منزلے روگا آیاں۔ ما روگا آیاں، نیم راہ مارا یک مردمے رسے، مارا گوشی ادا روگا شر نہ شمے واسطہ۔ ما آئی جست نہ کو پرچا شر نہ، ما واپس بوتاں۔ دومی یک اسٹوڈنٹے جاگہ لوٹی جو استے من بھئی میٹرک پاس کنی، من سائنس ایڈمیشن زوری، سائنس وانی۔ بلے آئی ء را میٹرک پاس بوگ بعد یک انچیں مردمے رسی سائنس بارے دو خرابیں گپ جاں، آ وتی جندا چینج کن۔ ایشی یک سمپل مثال ترا دیں۔ لہتے مردم استیں آرا ڈنے گپ اثر کناں توکا۔ پرچا وژن تئی توکے گنا، بلے ڈنے مردمانی گپ ترا اثر کناں۔ ڈنے مردم تئی وژنا چینج کناں۔ مثال ترا دو کمرہ ء مثال ترا دیں۔ انو یک سمپل مثالی، منی کرا دو کمرہ آیاں۔ یک کمرہ چھتاں، آ کمرہ آر سی سی نہیں، آ کمرہ چیئے چادر۔ چادر سرائیں آ کمرہ گا۔ آ کمرہ خرابی چیئے، آ کمرہ توکا من سامان ایر کت نہ کنی۔ وجہ چیئے؟ وجہ ایشی آئی توکا اور بھی بیتی اثر کائیں آپ توکا کہتے ہیں۔ امکانیت ہستیں۔ گوات آئے گا توکا امکانیت ہستیں۔ صحیح ہے نا؟ سیمی موسم اثرات آئی را اثر کناں۔ سرد بو، کمرہ سرد بی۔ موسم گرم بو، کمرہ گرم بی۔ یعنی لہتے مردم ہمیں وڑیں۔ دومی سیڈا یک کمرہ ہستیں جلا منا پل آر سی سی۔ آ کمرہ توکا ہرچی میں ایر کنی سیب ہاں۔ جیسا من کمرہ توکا یک فریج ایر کو، ٹی وی ایر کو، کتاب ایر کو تاں یا ہرچی وتی قیمتی چیز ایر کو، منا یہ یقین ہے کہ یہ کمرہ سیب ہے۔ تو ما بھی ہمے وڑے مردم، اکثر ہمے وڑے مردم پسند کن کہ آ انچو مضبوط بہ بیت، آئی توکا ڈنے وقت اور حالات اثر مکنن۔ تو مئے معاشرہ توکا لہتے مردم ہستیں، تئی گوما بس پروگرام بنائینتگی، من باندا تئی گوما اے کارا کنی، باندا تئی گوما اے کارا کنی۔ دومی سوب بی ترا فون کو گوشی من نیائیں گو تئی گوما۔ اڑے چیا نیائے گو؟ بزاں یکے سوچ داتا کہ مرو شریں مردمے نہ یا کہ شریں کار روگا یا تی وژن ہے کہ مقصد شریں نہ، آ بھی چینج بیت۔ نوں ما دو قسم مردم بارے گپ جناں۔ ہما مردم کہ ڈنا چہ کنٹرول کنگ بیت، آوانا کواں کواں چیز کنٹرول کن۔ اولی سرا مردمانی سجیشن، ترا مردم رائے چون دیاں۔ دومی مردمانی گپ، مردمانی ریئیکشن۔ اگر دنیا بچاراں تئی پاسٹ، ماضی تئی گو چی بوتا؟ ماضی ہمے کار تئی گو خراب بوتا تو انو نہ کنے کہ ماضی ما ایشی چہ خراب بوتا منی گو۔ سیمی چی ترا ایکسیڈنٹ بوتا جاگیا یا یک مسئلہ تئی گو در پیش اتکا۔ چارمی چی حالات، مرچی حالات چی ہم۔ لہتے مردم ڈنا درائگا ساری مرچی حالتا چار، او مرچی پلانی لوگا جو سے کولی کے مسئلہ بوتا ما وتی کارا نہ کنی۔ وجہ شی حالات آئی را کنٹرول کنا۔ اگر تو لوٹے ترا حالات کنٹرول مکنا، یہ چیز کنٹرول مکنا، تئی توکا چی بیتیں؟ اولی چیز تئی توکا بیتیں وژن، تئی توکا بیتیں ضروری ہے۔ تک ترا وژن نیستیں، ترا یہ چیز درا کنٹرول کنا۔ وژن ضروری ہے۔ دومی چی ایم تئی توکا بیت، ترا کوا رسگی ہے، تئی منزل کجائیں۔ سیمی چی بیت کہ ڈریم، خواب ہمائیں، واب ہمائیں کہ ترا وابا میلی، واب یہ نہیں کہ تو واب توکا گندے۔ چارمی چی تئی توکا گول سیٹنگ۔ ترا 10 سال توکا چے کنگی، 5 سال توکا چے کنگی، ترا جو استے سائنس چون وانگی، ترا جو استے میڈیکل چون ختم کنگی، اے درا چیاں، اے گول سیٹنگ۔ ایشان توکا دگہ بھی چو ایک چیزی۔ مئے کرا دو قسم مردم ہستیں۔ یک کشا کوالٹی آف لائف، دومی گوشا اسٹینڈرڈ آف لائف۔ اچھا، اگر ادا ما بچاراں، مئے معاشرہ توکا موسٹلی مردم، اگر ہم بگوشی 75% تو بھی غلط نہ بی، 75% مردم اسٹینڈرڈ آف لائف توکا ہیں۔ 75% اسٹینڈرڈ آف لائف توکا ہیں۔ چو 25% مردم کوالٹی آف لائف توکا ہیں۔ اچھا، اسٹینڈرڈ آف لائف چی ہیں؟ اسٹینڈرڈ آف لائف ادا چہ اثر کن۔ مردمانی گپ، مردمانی رویہ، پاسٹا چہ اثر کن، حالتاں چہ اثر کن، مرچی وقت چہ ڈیمانڈ کن۔ اسٹینڈرڈ آف لائف ہمودا چلی تھی۔ مثال، مردمان آئی فون گونے، گوشی من آئی فون گون بی۔ مردمان نوکیں کرولا گتا، من نوکیں کرولا بی تھی۔ صحیح ہے؟ مردم بلائیں بلڈنگ بستا، من بلائیں بلڈنگ بی تھی۔ صحیح ہے؟ اے چیا اسٹینڈرڈ آف لائف۔ چونا اصلاً گوشا اسٹینڈرڈ آف لیونگ۔ ما گوشا standard of life, standard of living چونے۔ کوالٹی آف لائف چی؟ دگہ بھی گپے کہ یاد کن، فائنل اشی چہ بعد دیما رو انشاءاللہ۔ اسٹینڈرڈ آف لائف توکا سکون نے۔ وجہ چی؟ سکون لوگ، جاگہ، بلڈنگ، جائیداد، موبائلانی توکا نیستیں۔ ما شمارا موبائل نوکیں گون بیتے یا کہ شریں جو استیں لوگے توکا ما نشتگاں یا کہ شریں گاڑی سوار مارا سکون رسیتے؟ سکون نہ رسی۔ تو اسٹینڈرڈ آف لیونگ توکا ہے، اسٹینڈرڈ آف لائف توکا ہے۔ بلے کوالٹی آف لائف چی ہے؟ کوالٹی آف لائف رشتہ آنی مضبوط کنگ۔ کوالٹی آف لائف وتی الفاظاں چہ دگرا خوش کنگ۔ کوالٹی آف لائف چی؟ یک ویژن، یک مقصدے دارگ، آئیا چہ پورے معاشرہ توکا چہ اثرات مبیتی۔ کوالٹی آف لائف توکا۔ نو مارا چارگی، ما اسٹینڈرڈ آف لائف توکا کہ کوالٹی آف لائف توکا۔ مرچی شمارا یک چیزے دی کارے، آ کار اشی مرچی لوگا بروے، گوگل توکا برو سرچ کنے standard of life and quality of life۔ باندا اشی سرا نوٹس بنانے بیارے۔ کوالٹی آف لائف چی، اسٹینڈرڈ آف لائف چی۔ لاسٹ اینڈ فائنل گپ اشیں کہ یک چیز شما بزانے۔ اولی گپ اشیں، زندگی بھر تو سجیں دنیا مردماں خوش کت نہ کنے۔ تو ہر وقت مردمانی راہ سرا بے، مردم چی ری ایکشن کنا، مردم منی گپ چی آں، منی پاسٹا چی بوتا، منی حالات چی آں۔ اولی گپ اشیں، سجیں مردماں تو زندگی بھر خوش کت نہ کنے۔ تو لوٹا سجیں معاشرہ منی گو خوش بہ بیت، نوں مئے کارے شروع کنی، زندگی بھر نہ بی۔ دومی، زندگی تئی ایں، آئی فیصلہ کنوک توئے۔ مردم صرف رائے دیاں، مردم رائے دیاں۔ تو کامیاب بوتے، مردم تئی پشتا گونا۔ تو ناکام بوتے، ہمیں وڑا ترا رائے داتا، گوشی ما صحیح نہ۔ صحیح۔ نیکسٹ، حضرت علی ءِ قول ہے، لاسٹ اینڈ فائنل۔ حضرت علی ءِ قول اشی کہ تو حق راہ، سیدھا راہ اور شریں کاریا درت کے، تئی پشتا کس گون نہیں۔ بلے یک ٹیم بھی تو رسے منزل یا تو پشتا چارے پورے پبلک ترا گون ہے۔ تو وتی ہما منزلا رسے، ترا پبلک سجا گون بی۔ چا پبلک تئی ویژن ءَ چاری۔ تو درتکگے، تئی ویژن ءِ سرا یقین نہ کن، پرچا آوانی جندرا وتی سرا یقین نہیں۔ آ تئی سرا چون یقین کنا؟ آرا وتی سرا یقین نہیں کہ ما جو استے اے کارا کت کنی۔ آ گوشی من کتے نہ کنی، تو بھی کتے نہ کنے۔ تو درکائے، تو اکیلا درکائے۔ بلے یک ٹیم بھی کہ تو یک منزلے رسے، پشتا سجیں پبلک ترا گون بیتے۔ خرابیں کار خرابی چی؟ خرابیں کار خرابی شے اولی ٹائم آ کار شروع کو دنیا تئی ہمراہ۔ بلے یک ٹیم بھی کہ تو اکیلا بے۔ تو نی ترا سوچگی، تو معاشرہ مردم خوش کنگ لوٹے یا کہ وتی جندا بنانگ لوٹے؟ مردمانی ریئیکشن چارے یا کہ وتی مستقبل چارے؟ اے چیز ترا چارے، مردم تئی چہ بے خوش نہ بن۔ ترا اے گپ نوٹ کنی۔